دروت و درہبات منی مڑاداریں چاروک و گوشداروکاں۔ منا شمئے کستر عمران آدیش چہ پسہ بندن ءَ۔ من واجہ علی جمعہ زامرانی ءِ وانگی بزاں کتاب سوداگر یک ءِ گیدی کسہاں وتی توار ءَ واناں۔ اے گیدی کسہ مئے راجدپتر ءِ بہر انت کہ واجہ علی جمعہ زامرانی ءَ نز آورتگ و نبشتہ کرتگ انت۔ واجہ علی جمعہ زامرانی ءِ گیدی کسہانی نبشتہ کنگ ءِ یک جتائیں رنگ و دروشمے کہ آئی ءَ اے کسہ وانگی دروشمے داتگ انت کہ اے نبشتانک ءِ سرحال انت سوداگر یک۔ گیدی کسہ ءِ دومی بہر۔ ندکار علی جمعہ زامرانی، شوہازکار عبدالکریم لاچار۔ میرو گل ءَ بال ات کہ بادشاہ ءِ جنک من نبر پرماتگ و بادشاہ ءِ مستریں بچک ءِ گوش ءِ بن چہ وتی گہار ءِ بے گمانیں شامات ءَ واب کپتگ ات۔ بلے جنک ءِ ہبر کنگ ءَ جنک ءِ مستریں برات ہم گل ءَ بال ات و شامات ءِ توار و درداں بے ہال بوت۔ آ و میرو چہ جنک ءِ کوٹی ءَ پاد اتک و وتی وتی جاہ ءَ شتنت۔ میرو بادشاہ ءِ مہمانجاہ ءَ شت۔ چہ ارزبند ءَ رند بادشاہ ءِ دربار ءِ وہد بوت۔ میرو بادشاہ ءِ مستریں چک دربار ءَ اتکاں۔ دربار چہ مردم ءَ پر ات۔ وزیر ات و گزیر ات و ملا ات و قاضی ات و وزیر و گزیرانی چانپلوس ءَ شام پنڈتنت و ڈہلی و سرنائی و بورتاچ و گریب و بزگر ات۔ بزاں بادشاہ ءِ دربار ءَ وڑ وڑیں مردم ساڑی و موجود ات۔ میرو گل ءَ بال ات، میرو ءَ دیم گوں بادشاہ ءَ کت، گوشتی، پاکیں ہاوند ترا دیری کنات و تئی عمر دراج بات، مدام وشیانی منگیراں بات ئے۔ دوشی من تئی جنک و ماہیں دتک ءَ گپ و ہبر پرماتگ و آئی ءَ گپ و ہبر کتگ۔ تو وتی مستریں چک ءَ جست بکن کہ منی ہمراہ بوتگ و تئی جنک ءَ یک ترندیں شاماتے ہم تئی مستریں بچک ءِ گوش ءِ بن ءَ جتگ کہ منی ہیال ءَ سجہیں شپ ءَ آئی ءَ وتی گوش ءِ بن لتارتگ۔ بادشاہ ءِ مستریں بچک ءَ ہم گوشت کہ او من پہ، منی گہار ءَ من انچیں شاماتے منی گوش ءِ بن ءَ جتگ کہ دنیگا منی گوش ءِ بن سچگ و درد کنگ ءَ انت۔ بلے آئی ءَ گپ کتگ، من چہ گل ءَ ہمے درد بے ہال کتگاں و گل ءَ بال بوتگاں۔ بادشاہ باور نہ بوت و بادشاہ ءَ گوشت، شما دوئیں دروگ بند ات۔ منی جنک چشیں جنکے نہ انت کہ وتی مستریں برات ءَ شامات بجنت۔ بادشاہ ءَ حکم دات کہ میرو ءِ سر ءَ بر ات و دروازگ ءِ دپ ءَ لونجان کن ات و منی مستریں چک ءَ بندیجاہ و قیدی ہانہ ءِ جنتر ءِ سر ءَ بر ات و داندرش کن ات۔ قیدیانی واستا دان درشیت۔ دربار ءِ درستیں نشتگیں مردم چہ ترس ءَ بے ترک و بے توار بوتنت۔ بلے دربار ءِ یک دانائیں وزیرے ءَ ہمت کت و گوشت کہ بادشاہ سلامت، پاکیں ہاوند ترا سلامت و وش کنات، اشاں سزا مدئے۔ بگندئے تئی جنک ءَ گپ و ہبر کتگ، تو انشپی وتی میان تاکیں بچک ءَ ہمراہ بکن۔ بادشاہ وزیر ءِ گپ دوست بوت و وزیر ءِ گپی گپت۔ گوں میرو ءَ گوشتی، من انشپی وتی میان تاکیں بچک ءَ تئی ہمراہ کناں۔ اگاں منی جنک ءَ ہبر کت، گڑا تو منی زامات ئے۔ دربار ءِ وہد ہلاس بوت و دربار ءَ اتکگیں مردم و مہلوک یک یک بوت و شتنت۔ میرو بادشاہ ءِ شاہی دربار ءِ مہمانجاہ ءَ اتک و وپت کہ شپ ءَ بے واب بوتگ ات و پدا شپ ءَ گوں بادشاہ ءِ جنک ءَ گپ و کسہ کنگی و آرگی انت۔ بلے میرو باتن ءِ تہا کمکے نگران و پریشان ات۔ بلے آئی ءَ وت ءَ وت تسلا دات کہ انشپی جنک گپ کنت و بادشاہ بلکیں وتی میان تاکیں بچک ءِ گپانی سرا باور و اعتبار کنت۔ میرو ہمے ہیالانی تہا واب کپت۔ شپ ءَ میرو گوں جنک ءِ میان تاکیں برات ءِ ہمراہی ءَ جنک ءِ گورا اتکاں۔ جنک ءَ یک نوکیں جوڑہے بادشاہی ادلس پوشتگ ات، مہلب ءُ وشیں بو، دنانی وشیں بو آتار تالان اتنت۔ میرو ءَ ہمے گمان بوت کہ آ گوشے گلباگ ءِ تہا اتکگ۔ میرو دل ءِ تہا ہیال کنگ ءَ لگت کہ بادشاہ ءِ جنک ءِ دیدار تالہ ءَ نبشتہ ات۔ گوں آئی دن ءُ مہلبانی آتار ءُ وشیں بواں دیدار بوت۔ اگاں بادشاہ منی سرا بریت ءُ بادگیر ءِ دروازگ ءِ دپ ءَ لونجان کنت، بہ کنت۔ بلے راجدپتر من ءَ یات کنت کہ میرو سوداگر ءَ پہ بادشاہ ءِ جنک ءِ ہاترا وتا قربان کتگ۔ ءُ میرو ءَ ہم سوداگری جوانیں گد ءُ پوشاک پوشتگ ات ءُ وتا گوں سوداگری بو ءُ دناں مشتگ ات۔ جنک ءِ دم ءُ رو مرچی کمکے وشتر اتنت۔ میرو ءَ گوں مہرانی بچکندے ءَ جنک دروت ءُ درہبات کت، بلے جنک ءَ ہچ پسو نہ دات۔ چو بتا میرو ءَ چارگ ءَ لگت۔ میرو ءَ گمان بوت کہ آئی ءِ مہرانی کندیل جنک ءِ چم ءُ خماریں دیدگانی تہا روک ءُ ظاہر انت۔ میرو ءِ دل کمکے ڈڈتر بوت، آ گیگ ءُ گم جنک ءِ دیوان ءَ نشت۔ گوں جنک ءَ گپ ءُ تران ءَ لگت، بلے جنک ءَ ہچ پسو نہ دات۔ جنک ءِ میان تاکی برات ءَ گوشت کہ منی گہار ءَ گیدی اسپانک ءُ کسہ ءُ داستان سک باز دوست بیت۔ تو یک گیدی کسہے بیار، بلکیں منی گہار ءَ دوست بہ بیت ءُ گپ بہ کنت۔ میرو چہ جنک ءِ وشرنگی ءُ وشیں بوانی آتاراں زرد ءِ تہا وشنود ات۔ میرو ءَ نوکیں کسہے بنگیج کت کہ است ات یک ملکے، ملک ءَ است ات بادشاہے ءُ بادشاہ پاکیں ہاوند وت ایں، اے جہانی بادشاہی ات۔ سکیں ترندیں ءُ ظالم ءُ زوراکیں بادشاہی ات۔ اگاں ملک ءِ تہا کسے ءَ وتی حق لوٹ ات یا چہ آئی ءَ کمیں ردی یے بوتیں ءُ بکتیں، گڑا آئی ءَ ہیر نہ ات ءُ بادشاہ ءَ قید ءُ بلم ءُ اشکیل کت یا اذیت ءُ عذاب دات یا کشت ءُ گار ءُ بیگواہ کت یا آرا وتی شدیگیں کچک ءُ نرازانی دیما دات ءُ نرازاں آ چنڈ چنڈ کت۔ مہلوک ءَ چہ ملک ءِ بادشاہ ءَ سک ترس ات۔ بادشاہ ءَ وتی ہمساہگیں ملک ہم پہ زور گپتگ اتنت ءُ گوں وتا زور ہور کتگ اتنت ءُ ہرکس ءَ حق ءِ گپ جت، آ کشگ بوت یا بادشاہ ءِ ماڑی ءِ دیما درنجگ بوت۔ آئی ءَ درستیں ہمساہگیں ملکانی مال ءُ مڈی آوار جتنت ءُ پہ وتا ماڑی ءُ بادگیر بست ءُ ہر ماڑی ءُ بادگیر ءِ کشا آئی ءَ یک بندیجاہ ءُ قیدی ہانہ یے بست۔ بادشاہ ءِ حکم ات کہ روچ ءَ درستیں قیدیاں جنتر ءِ بنا بکنیت کہ پہ قیدی ءُ بادشاہ ءِ ماڑی ءُ بادگیر ءِ کاردارانی داناں درشنت ءُ بادشاہ ءِ حکم ات کہ قیدیاں روچے یک وہدے نان بدیت ءُ بندیجاہ ءِ درستیں قیدی لاگر لاگر اتنت ءُ چہ دانانی درشگ ءَ جنتر ءِ کلکچوک ءُ دستگ ءَ آیانی دست آبلہ کتگ اتنت۔ بلے چہ بادشاہ ءِ ظالمی ءُ زوراکی ءِ ترس ءَ آیاں گوں آبلہیں دستاں سرجمیں روچ ءَ دان درشت۔ بادشاہ ءَ چار جن گپتگ ات، بلے آئی ءِ چک یک جنیں چکے ات۔ آئی ءَ وتی جنیں چک ءِ ہزمت کنگ ءِ ہاترا نوکر ءُ چاکر ءُ مولد ایر کتگ ات۔ بادشاہ ءِ جنک ءَ عادتے است ات کہ آئی ءَ وتی شپ ءِ شام وتی وابجاہ ءَ لوٹائینت ءُ ہر وہدا آ شدیگ بوت، آئی ءَ وارت۔ آئی ءِ حکم ءِ پدا نوکر ءُ مولداں آئی ءِ شام آئی ءِ وابجاہ ءَ آورتنت ءُ ایر کتنت۔ آ بادشاہ ءِ نازگلیں جنک ات ءُ آئی ءَ وتی شام پہ نازگلی وارت۔ آئی ءِ شام ءِ ورگاں وڑ وڑیں نیوگ ءُ برنج ءُ گوشت ءُ بریانی ءُ پلاو ءُ سبزی ءُ حلوا ءُ شیرکنی ہوار ات۔ مولداں وہد ءِ سرا ورگ جنک ءِ وابجاہ ءَ آورتنت ءُ ایر کتنت۔ جنک ہر وہد ءَ شدا گپت، آئی ءَ وارت، بلے دو سے شپ کہ جنک ءِ شام کسے ءَ اتک ءُ وارتنت۔ آئی ءَ بادگیر ءِ درستیں مولد ءُ نوکر توار کتنت کہ منی شام کج انت؟ نوکر ءُ مولداں گوشت، بانک، ما تئی شام وہد ءِ سرا آورتگاں، ادا ایر کتگاں۔ جنک ءَ گوشت، اگاں شما ورگ آورتگاں، کیا وارتگاں؟ اے درستیں تال ءُ تلی ءُ تار ہالیگ انت۔ نوکر ءُ مولد حیران بوتاں کہ بانک ءَ ہچبر درستیں ورگ نہ وارتگاں۔ جنک ءَ گوشت، ادا منی وابجاہ ءَ دگہ کس اتک نہ کنت۔ بگوش ات، اے منی ورگ کیا وارتگاں؟ بلے درستاں گوشت، بانک، تئی سر انت، ما شاہی کنورجاہ ءَ شام کتگ، ما تئی ورگ نہ وارتگاں۔ بادشاہ ءِ جنک کمکے پگرمند بوت ءُ پدا پگر ءَ لگت کہ کئے ادا منی وابجاہ ءَ کئیت ءُ منی ورگاں وارت؟ کیا چشیں ہمت ءُ دل ءُ جگر ءُ زہرگ مانی کہ منی وابجاہ ءَ کئیت؟ بادشاہ ءِ جنک ءَ دل ءِ تہا گوشت کہ انشپی من چہ وابجاہ ءَ در نہ کپان ءُ گواتگر ءِ ماہ ءُ استالانی سیل ءَ نہ رواں۔ جنک شپ ءِ ودار ءَ بوت۔ ایدگہ شپ ءَ نوکراں جنک ءِ شام آورت ءُ ایر کتاں۔ جنک چہ وتی وابجاہ ءَ در نیاتک ءُ وتی وابجاہ ءِ یک کنڈے ءَ ٹپت۔ دیر نہ گوست کہ یک برمشے بوت۔ جنک ءَ دیست کہ چہ آئی تات ءِ چیر ءَ یک ورنائیں مردے در اتک ءُ اینگر آنگر چارگ ءَ لگت کہ کسے آئی ءِ گندگ ءَ نہ انت ءُ ادا کسے نیست۔ آ دلجم بوت کہ اے وہد ءَ مدام اے وڑ ءَ کس نیست انت۔ آ پہ گیگ ءُ گم نشت ءُ ورگانی ورگ ءَ لگت۔ جنک حیران ءُ ابکہ بوت کہ اے ورنا منی تات ءِ چیر ءَ چون در اتک ءُ اے ورنا چہ کجام نیمگ ءَ منی وابجاہ ءِ تات ءِ چیر ءَ اتکگ ءُ سر بوتگ۔ ورنا ڈیل ءُ بالاد ءَ سک ڈولدار ات ءُ چہ ورنا ءِ ڈولداری ءَ جنک ءِ دل ءَ گوشت کہ ورنا ءِ بالاد ءَ سیل بکنت۔ ءُ جنک ءَ ورنا سک دوست بوت۔ گوشے اولی رند ات کہ جنک ءِ دل درکگ ءَ لگت ءُ ورنا ءَ چارگ ءَ ات ءُ ورنا ورگ وارتنت و باکارگے جتی، چوشی کت کہ رواں، جنک ءَ وتا ظاہر کت۔ ورنا ءِ چم پہ جنک ءَ کپتاں، ورنا چہ ترس ءَ بتے بوت و ہچ ہبرے و حالے نہ بوت و آرا عیدی ءَ سر کت و آئی ءِ آمبند و جان لرزگ ءَ لگتاں و آئی دل چیر ءِ پپاں شتگ ات۔ جنک پہ کہیبے ورنا ءِ کرا اتک و ورنا ءَ جست کنگ ءَ لگت کہ تو کئے ئے و چون و چہ پیم منی وابجاہ ءَ اتکگ ئے؟ تئی نام کئے انت؟ تو پرچے ادا اتکگ ئے؟ ورنا ترس ءَ گار ات و چو بتا ات، ہچ پسوے نہ دات و چہ ترس ءَ آئی ءِ زبان و لپت بند اتنت۔ بلے آ وشبالاد و ڈولداریں ورنایے ات۔ جنک ءَ دوست بوگ ءَ ات و آئی دل ءِ کل ءَ پترگ ءَ ات۔ جنک آہستہ آہستہ آئی ءِ گورا اتک و گوں مہر ءِ دیدگاں آرا چارگ ءَ لگت۔ و جنک ءَ ورنا ءِ دست گپتنت و پہ بچکندیں دپے ءَ آئی ءَ گوشتی، ہبر بکن، زاناں تو گنگی ئے کہ چو بت ءَ اوشتاتگ و ہچ ہبر و حال نہ کن ئے؟ تو ہبر بکن، من ترا ہچ نہ گوشاں۔ ورنا آئی ءِ چارگ ءَ لگت، آئی ءِ دست جنک ءِ دست ءَ اتنت۔ آئی ءِ ترس کمکے کمتر بوت و ورنا ءَ گوشت، من قیدی آں و اے ملک ءِ ظالمیں بادشاہ ءَ من ءَ قیدانہ ءَ قید کتگ و روچ ءَ مارا کار بندیت و سرجمیں روچ ءَ ما جنتر ءِ بنائیں دان درشیں۔ یک وہدے مارا ورگ دئینت۔ من بندیجاہ و قیدی ہانہ ءِ دیوال پروشتگ و ٹنگ کتگ کہ تچان و رواں، بلے دیوال ءِ ٹنگ ادا تئی تہت ءِ چیرا اتکگ و من تئی وابجاہ ءَ اتکگ و سر بوتگاں۔ تو ہمدا بوتگ ئے۔ وہدے کہ تو در اتکگ ئے، من چہ تہت ءِ چیرا در اتکگ، اینگو آنگو چارتگ کہ درکاں رواں و من سک شدیگ بوتگاں۔ من تئی شام وارتگ و تچگ ءِ وار من ءَ نہ رستگ۔ من پدا ہمے تہت ءِ چیر ءِ دیوال ءِ ٹنگ ءَ قیدی ہانہ ءَ شتگاں۔ من ارادہ کتگ کہ تئی وابجاہ ءَ درکایاں تچان و رواں، بلے ہمک شپ من ءَ وار نہ رستگ۔ تو چہ ڈن ءَ اتکگ ئے، وہدے کہ تو در اتکگ ئے، من ورگ وارتگاں و پدا انچو تئی برمش بوتگ، من تہت ءِ چیر ءَ پترتگاں و ٹنگیں دیوال ءَ قیدی ہانہ ءَ شتگاں۔ بلے تو کس ءَ حال مدئے، اگاں ناں بادشاہ ءِ پاسپان سہی ببنت، من ءَ کشنت و منی سر ءَ برنت و بادشاہ ءِ ماڑی و بادگیر ءِ دیم ءَ لوجان کننت۔ اشاں بازینے کشتگ و سر بادگیر ءِ دروازگ ءِ دپ ءَ لوجان کتگ انت۔ من زاناں منی زندگی ءِ گڈی شپ انت۔ دیم ءَ چی بیت؟ ظالمیں بادشاہ ءِ جنک ورناہ ءَ چون کنت؟ دیم ءَ چی بیت و میرو اے کسہ ءَ چون آسر کنت؟ گوں جنک ءَ چونیں کسہے بنگیج کنت؟ ودار بکنیت۔ تاں دیمی دیوان ءَ من شمارا رخصت کناں۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔